بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کریندا میرے سارے بھرا ٹھیک ہوسو۔ ساݙے معاشرے دے وچ جتھاں ڈھیر ساریاں خوبصورت روایات ختم تھیندیاں ویندن، ایویں جیڑھا ہے انٹرٹینمنٹ دے، تفریح دے ذرائع وی ہݨ مختلف تھی ڳئن۔ مشاعرہ، شعر و شاعری سݨݨ، اے ضروری نہ ہوندا کوئی ادب نال تعلق رکھݨ والے لوگ اتھاں ونڄن ہا۔ اتھاں مطلب اے ہک انٹرٹینمنٹ the source ہوندا ہا۔ ہݨ او رواج دم تروڑ ڳئے، کوئی ایسیاں محافل نہیں منعقد تھیندیاں، سیکیورٹی دے مطلب معاملات اس قسم دے، گیدرنگ لوگاں دی نہیں تھی سڳدی۔ ہݨ ہر کوئی بزی وی تھی ڳئے تے انٹرٹینمنٹ دے ذرائع مختلف تھی ڳئے۔ اساں اڄ ہک اپݨے دور دے ہک مہان شاعر، اور او لوگ خاص ہوندن جیڑھے اڄ دے پر آشوب دور دے وچ کہیں کوں کھلواون یا کہیں دے چہرے دے اتے خوشی آنن۔ تے او بندہ جیڑھا کہیں دے واسطے خوشی دا مطلب اظہار دا ذریعہ بݨے، او خاص لوگ ہوندن۔ میکوں یاد ہے کہ لوگ جیڑھے ویلے مشاعرہ پڑھدے ہن، لوگیں کولوں بے بہا ٹائم ہوندا انہاں کوں سݨݨ واسطے۔ لوگیں کوں دل آہدا کہ ہوون، انہیں کوں پنج پنج چھی چھی دفعہ پکڑ کے ولا سٹیج تے کھڑایا ویندا ہا۔ اور ہر طبقہ، آفیسر ہویا، اتھاں کوئی اݨ پڑھ ہویا، کوئی ڄٹ ہویا، بڑے محظوظ تھیندے ہن انہیں کولوں۔ میݙا اڄ دا وکھرا شاعر سئیں رفیق گلشن صاحب ساݙے نال ہن۔ انہیں دا تعلق آڑے جعفر نال ہے۔ انہیں کولوں سویر the time گھندے ودے ہاسے، اڄ انہیں ٹائم ݙتے۔ السلام علیکم رفیق صاحب۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام ممتاز خان۔ خیریت ہے؟ الحمدللہ سئیں، شکر ہے، اللہ دا بڑا کرم ہے سئیں۔ جناب ہوری ٹھیک ہن؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تہاکوں خوش رکھے۔ اے شعر و شاعری دا تہاکوں شوق کݙاں کنے شروع تھیا؟ اے سئیں کوئی 93 کنے۔ 1993؟ جی جی، 1993 کنے۔ اچھا۔ اے کوئی عام طور تے سوال کرے نا بندے کنے، ساکوں سئیں بچپن کنے شوق ہا۔ نہ۔ بچپن کنے؟ نہ، نہ، نہ سئیں، نہ، نہ۔ اچھا۔ سن 1993 کنے۔ 93۔ پہلے اساں کوشش کیتی رہ ڳئے ہیں جو بھئی او بھی شاعر بݨوں۔ اچھا۔ او جیڑھے مثال روا ویندن جیڑھے سنجیدہ۔ ہاں۔ تاں اوݙے ناکامی آکھوں یا جیویں اساں انہیں دے یا لائق نہ ہاسے مثلاً۔ صحیح۔ اساں او شعبہ چھوڑ ݙتا، اساں ولا مزاحیہ جیڑھا دماغ نہیں چلیا۔ ہاں، نہیں چلیا۔ اچھا، اے چل وی ونڄے ہا تاں ممتاز خان، اوݙے او ٻہوں ساݙے کولوں مہان شعراء حضرات پئن، اساں کیویں انہیں دا مقابلہ کر سڳدے ہاسے؟ صحیح۔ مطلب او فیلڈ وچ رش ٻہوں ہا پہلے۔ ہاں، رش ٻہوں ہا، اے وی پکی ڳالھ ہے۔ اچھا، میں تھوڑی تھوڑی شعر و شاعری کریندا ہامی۔ جی۔ میں اشتر صاحب کولوں ڳیوں مشاعرہ پڑھݨ پہلے۔ انہیں میکوں آکھیا کہ توں میکوں اپݨی شاعری سݨوا۔ میں آکھیا سئیں میں شعر و شاعری مزاحیہ وی کریندا تے سنجیدہ وی کریندا۔ انہیں آکھیا سنجیدہ شاعری سݨوا تے اے وی سݨوا۔ میں سݨوائی ݙوہیں۔ انہیں آکھیا توں مزاحیہ شاعری پڑھ۔ اور میں مشاعرے تے پڑھی مزاحیہ۔ اوں آکھیا کھلواوݨ والے لوگ ہن نا جیڑھے ٻہوں گھٹ ہن وسیب وچ۔ بالکل صحیح۔ تساں لوگیں کوں کھلواؤ، انٹرٹین کرو۔ اچھا، اے تہاݙا منفرد ترین میکوں لڳدے تخلص تہاݙا گلشن، اے کیویں رکھیا؟ اے بالکل ایویں اپݨی تخلیق ہے۔ اپݨی؟ جی، جی، اے ساکوں مشورہ کہیں کوں نہیں ݙتا، اساں اپݨا چلو بھئی اے ٹھیک ہے، ساکوں بیسٹ راہسی۔ صحیح، صحیح۔ جی، جی۔ اچھا، ہݨ اے مشاعرے، انٹرٹینمنٹ دے سورس، اے مواقع ختم تھی ڳئے۔ جی۔ ہک دور ہوندا تہاݙی مطلب وݙی او ہوندی ہے، ناں ہوندا ہا، تساں متعارف ہاوے۔ بالکل، بالکل۔ ایں بہانے کجھ مصروفیت نکل آندی ہے۔ جی، جی، بالکل۔ اڄ کل او چیزاں ختم تھی ڳئے۔ حیران ہیں، ایں چیز دی ضرورت ہے، مگر ختم تھیندی ویندی ہے۔ اساں آپ خود پریشان ہیں۔ ہوݨی چاہیدی ہے، کٹھ میلے ہوݨے چاہیدے۔ صحیح، صحیح۔ مطلب ایک مثبت جیڑھی ہے نا تفریح ہے۔ جی، جی، ٻہوں اچھی۔ تے ایندے جیڑھے ختم تھی ونڄݨ، اے واقعی افسوسناک ہے معاشرے دے واسطے۔ اچھا، کوئی خاص مشاعرہ تہاکوں یاد ہووے، کوئی خاص ڳالھ جیڑھی کوئی ایہو جہاں مطلب ہے، کوئی بندے نال لطیفہ بݨ ویندے، کوئی شگوفہ بݨ ویندے؟ ہاں، او تے اے یادگار مشاعرے ٻہوں ہن۔ ہاں۔ تاں میرے آلے تے وی اساں وݙے پروگرام پڑھدے رہ ڳئے ہیں، پورے آل پاکستان دا مشاعرہ تھیندے۔ صحیح۔ ڈی جی خان وی مشاعرے پڑھدے رہ ڳئے ہیں، اتھاں وی پہلے ٻہوں اچھے مشاعرے تھیندے ہن۔ ہاں۔ اے ساکوں یاد ہے جو ڈی جی خان کمپنی باغ وچ مشاعرہ تھیا ہئی ڈی سی او دی کسٹڈی وچ، صحیح۔ جشن بہاراں دے موضوع تے۔ اے وی ڳالھ ساݙے ذہن وچ کھڑ ڳئی ہے، پتہ نہیں اساں ناچیز بندے کوں اتنا کیویں بندے پسند کریندن۔ ساکوں اتھاں چھی دفعہ اتھاں جیڑھا نا ساکوں سٹیج دے اتے سݙیا ڳئے۔ چھی دفعہ؟ بالکل، گانویں چھی دفعہ۔ ٹھیک ہے۔ تاں چھیکڑ پچھے شعراء حضرات جیڑھے ٻئے ہن، او ٻئے انہیں آکھیا، یار مہربانی کر ہک سائیڈ کر ونڄ، اے تے ساکوں سݨدے نہیں۔ ہاں۔ ایں جیڑھے ویلے چھیکڑ پچھے انہیں کوں آکھݨا پئے ڳئے سٹیج سیکرٹری کوں، یار او لک ڳئے، ہاں۔ او ظاہر کوئی نہیں، اساں انہاں کوں کیویں سݙوں، ہݨ اے ٻئے شاعریں کوں سݨو۔ پہلا مشاعرہ یاد ہے کہ کتھاں پڑھیا ہووے تے کیویں ہا؟ مشاعرے سئیں پہلے تے اتھے اساں اپݨے آڑے جعفر وی ترے چار مشاعرے بڑے آل پاکستان کروائے ہن۔ اتھاں وی پڑھدے رہ ڳئے۔ اوں پہلے چھوٹیاں چھوٹیاں محفلاں جیویں، او تاں کوئی ایݙے وݙے نہ ہوندے ہن، ایویں کٹھ چھوٹے موٹے، او اتھاں پڑھدے شروع کہیں دوست کچہری ہے سݙ گھدا، کوئی شادی۔ ہاں، ایویں، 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 محفل پروگرام۔ جی، جی، محفل پروگرام چھوٹے چھوٹے۔ اچھا۔ پچھے ایویں اللہ ترقی ݙیندا رہ ڳئے، پسند بندے کوں ہوندے رہ ڳئے، پچھے ایویں تھوڑا اڳوں تے۔ صحیح۔ پچھے بڑے ٹی وی تے اساں وی ڳئے ہیں ترے چار دفعہ وسیب چینل تے، اچھا، ماشاءاللہ۔ روہی چینل دے اتے۔ ٹھیک ہے۔ پی ٹی وی دا موقع ملے تو ساݙی اپݨی بدقسمتی اساں او ضائع کر ݙتا کہیں مسئلے دے تحت۔ تاں پی ٹی وی والے نے ساکوں سݙیا، ملتان سینٹر کنے ہک سرائیکی پروگرام ہوندے، صحیح، صحیح۔ اوندے اتے ساکوں مدعو کیتا ہانے۔ بس ایویں نہیں۔ اچھا، ایں سلسلے کوئی استاد ہے یا اے تہاݙی آپے آندی ہے؟ ہاں، اے تو میں اوہ روحانی استاد بݨے نا غلام رسول ڈڈے صاحب کوں۔ اچھا، ماشاءاللہ۔ روحانی۔ تاں اوہ کاوش ساݙی اپݨی ہے بالکل۔ صحیح۔ اشتر صاحب کولوں اساں پچھے کوئی ساݙی شاعری دے بارے، اوں بس ایہو ہک ریمارکس ݙتے ہیں، تہاݙی شاعری اینٹی بیٹھک ہے۔ اچھا، اینٹی بیٹھک ہے۔ ہاں، اینٹی بیٹھک ہے۔ اچھا، ڈڈے صاحب کوں پڑھدے آوے یا او ہن تاں تہاݙے کولوں پہلے دن؟ پہلے دن بالکل، اساں کوں ملاقات وی ساݙی نہیں تھی سڳی۔ ہاں۔ ساݙے کولوں پہلے دن بالکل ایویں دوستیں کنے شور، انہیں دے شاعر وی سݨدے رہ ڳئے، باقاعدہ کجھ نہ کجھ مطالعہ، اوندی کتاب تے کئی عرصہ دے بعد اوندے بھتریجے چھپائی ہئی۔ صحیح۔ پچھے اساں اوندا کجھ مطالعہ کیتا۔ پہلے ایویں دوستیں احبابیں کولوں اوندے کلام سݨدے رہ ڳئے، اساں متاثر تھئے۔ اچھا گلشن صاحب، ہݨ اے مطلب اے ختم تھی ڳئے مشاعرے وغیرہ، ایندے علاوہ تہاݙی زندگی گزارݨ دا کیا؟ ہاں، زندگی، میں سئیں ایجوکیشن ہک چھوٹا ملازم ہاں، نائب قاصد۔ اچھا، ماشاءاللہ۔ بھائی مصروفیات اوہا ہے۔ چوکھی سروس کیتی پیو؟ سروس باقی ایج دے نال 8 سال بچی پئی ہے، اوں 26 کیتی ودے ہیں۔ شادی ہک کہ ݙو ہے؟ شادی سئیں ہک ہے۔ اچھا۔ جی، ترے بیٹے ہن۔ ݙوجھی کیتی نوے یا؟ نہ، نہ، نہیں، ساشا ہمیں مسائل جیڑھے ہوندن نا، اے انہیں دی وجہ کنے۔ اچھا۔ اے بڑی نکا چلو، اے آواز، جی، جی۔ خراب تھیسی۔ مسائل، ہاں جی، ہاں جی۔ ٻال چوکھے ہن؟ ٻال سئیں ترے بیٹے ہن بس، بیٹیاں کوئی نہیں۔ اچھا۔ جی، ہاں جی۔ اچھا، میں ہک ݙوہڑا لکھیا ہا کہ او نا، اوندا آخری مصرع، میں پیروڈی ݙوہڑے دے لکھدا۔ ہاں، ٹھیک ہے۔ تے اوندے 12 ٻال ہن بھوڳ ویندے، مگر ݙوجھا سے مگر سہ تھی پیا۔ میکوں ذال گھر نہ آوݨ ݙیندی۔ بھلے میݙا ݙوجھا ٻال تاں اوکھا لڳدا بھائی۔ تہاکوں کوئی گھر اچ مسئلہ پیش آندا ہے شاعری کرݨ نال یا؟ ہاں، بالکل۔ پہلے تو میکوں ایویں آہدے ہن، اے بالکل ختم ہے، گھر نہیں رہندا، ایویں بس ودا رہندے، یہ وہ۔ جیڑھے ویلے ہݨ تھوڑا جیہا ساݙی ہیندا پرسنالٹی the پتہ لڳے، بھئی ایکوں عوام پسند کریندی ہے، پچھے او وی کرݨ پئے ڳئے، بھئی ٹھیک ہے، تیرا شغل اچھا ہے، اساں مطمئن ہوں، بھئی گھر آلے۔ صحیح، صحیح۔ جی۔ اچھا، ہݨ میں تہاکوں زحمت ݙیساں، تھوڑا جیہا اپݨا جیڑھا پسندیدہ ترین تہاکوں شعر یا ݙوہڑا لڳدا، او سݨاؤ چا۔ ہاں، ٹھیک ہے جی۔ ویسی کوئی آکھے میکوں پینگھ جھٹو، جیلے گھن ونڄو ہونکوں ݙیو پھاسی۔ کہاں کھجی دے ٹوکے ٹکواؤ، جیندی عمرا 100 کنے اتے ہووے۔ اتے ہووے۔ کوئی لاݨھا ݙیوݨا ان منگے، اوکوں ٻیر دا جھانبھا منہ اچ مارو۔ واہ۔ گلشن جتھاں رات ٹکو، چؤ سوڑ کھٹڑا بھنی آؤ۔ اچھا، گلشن صاحب، مطلب، سعید فارغ لکھدا شعر و شاعری۔ زیادہ تر پروڈی کریندا۔ ردیف قافیے دے خیال ہوندا۔ جی، تہاݙا جی۔ پہلا مصرع ٻی طرح وے، ݙوجھا ٻی طرح۔ جی۔ کیا؟ ہاں، اے آزاد شعر میݙی جیڑھا ہے نا مشہوری آکھ سڳدے ہیں، یعنی جیڑھا کجھ، ہاں۔ اے ہی وجہ کنے بھئی تیرا ہک آزاد ݙوہڑا ہے، ہاں۔ آزاد ݙوہڑے دا توں مالک ہیں، یعنی میکوں اے قرار وی ݙتا ڳئے بھئی آزاد ݙوہڑے دا خالق۔ صحیح، صحیح۔ میکوں آکھیا ڳئے بالکل، طارق صاحب نے سارے۔ مطلب ہݨ شعر و شاعری کریندے پئے بس؟ ہݨ بعض اوقات سئیں کبھی کبھار میں کوئی تھی ونڄے تے تھی ونڄے، نہ تے سسٹم تھی بند ڳئے۔ اے ہوندے شوق شغل نال چلدا رہ ونڄے نا، ذہن وی کھلیا رہندے، پچھے کوئی نہ کوئی بندہ کیتی۔ سیاستداناں دے اتے کوئی شاعری کیتی وے؟ سیاستدان نال سئیں شاعری بڑی تھیندی ہے۔ ہک تاں اساں فی الحال ملازم ہیں، ساکوں ضرور ایندا خطرہ تھیندے۔ نہیں تاں بالکل اے لکھݨ دے ݙا دن سئیں۔ صحیح ڳالھ ہے۔ لکھسوں وی سہی، جیلے ریٹائرمنٹ گھنسوں، بالکل اساں لکھسوں، اے واضح آہدے ٻیٹھے ہیں۔ ہݨ اساں حالی نہیں سے لکھ سڳدے، جیڑھے نا کجھ مجبوریاں ہوندین، ملازم دیاں پابندیاں ہوندین، آن ڈیوٹی او نہیں گورنمنٹ دا یعنی گلہ کر سڳدا۔ ہک عام تصور ہے، مطلب، اے جیڑھے شعراء لوگ ہوندن، ویندن، کشا نہ کشا گھندن، لوگ انہیں کوں ݙیندے۔ صحیح ہے۔ اے قسم دا سلسلہ ہوندے واقعی؟ سلسلہ بالکل ہوندے پیا، اونویں تے نہیں ہووݨا چاہیدا۔ اے ہک شے کلام وک ویندے۔ ہاں۔ تاں اڄ کل جیڑھے شعراء حضرات ہن، اے تے اپݨا فیساں طے کیتی کھڑے ہن۔ صحیح۔ تے لیکن اساں باقاعدہ کݙیں جتھاں وی ڳئے ہیں، کوئی اساں اے طے نہیں کیتی۔ اونویں انہیں دی مہربانی ہے، کجھ نہ کجھ، ہاں، کجھ نہ کجھ کر چھوڑیندے۔ صحیح، صحیح، صحیح۔ ہاں۔ ڈیمانڈ نہیں ڈیمانڈ نہیں کیتی اساں۔